بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم صل على محمد وسلم. رياض الصالحين، أي رياض الصالحين جاء سفري، جاء سفري guyyaa tokko jiini lammaffaa barri 1444ffaa hijiraa irraa Keeniyaa magaalaa Naayiroobii masgiida Oromoo karaa lamaa irraa darsii deemtu jechuu baaba 202ffaa irra jirra insha Allah. باب سنة العشاء. Sunnaa ishaa itti dubbannaa jedhe. Ishaa'iini ayyee sunnaa ishaa itti dubbanna ishaa aya. بعدها وقبلها. Ba'adahaa wa qablahaa, eega ishaa'ii salaatanii fi osoo ishaa'iin salaatiniin dura sunnaa ishaa itti dubbannaa jedhe. في حديث ابن عمر السابق. Hadiisa Abdallah ibn Umarii ka dabre irratti jedhe. صليت مع النبي. اللهم صل على محمد وسلم. صليت مع النبي، ergamaa Rabbii waliin salaate. ركعتين بعد العشاء. Rak'aa lama ni salaate eega ishaa'iitii jedhe. وحديث عبد الله بن مغفل. Hadiisa Abdallah ibn Mugaffali ammoo. بين كل أذانين. Kunoo tasha ishaa'ii durallee بين كل أذانين، jidduu azaana lamaanii jechuun iqaamaaf azaana jidduu. بين كل أذانين صلاة. Salaata jiraa jedhe. Salaanni sun maali? Sunna jira jechuu azaanaaf iqaamaa jidduu. Kanaafuu ishaa'iin illee duraa afoo qabaa jedhe, duraa boodaa qaba jechuu, naam. متفق عليه كما سبق. متفق عليه كما سبق، akkuma dabretti. باب سنة الجمعة. Sunnaa jum'aa hoo, sunnaa jum'aatti dubbanna. في حديث ابن عمر السابق. Hadiis Abdallah ibn Umar ka dabre jedhe aya. أنه صلى مع النبي. اللهم صل على محمد وسلم. أنه صلى، inni salaatee، مع النبي، ergamaa Rabbii waliin. ركعتين بعد الجمعة. Rak'aa lamaa eega jum'aatiin salaatee jedhe. متفق عليه. Bukaari Muslimtu odeesse. Yoo mana galan lama salaatan jechuu. Yoo masgida salaate arfan salaatatta malee mana galatnaanii lamaan salaata, sunnaa lama. وعن ابي هريره رضي الله عنه قال. قال، ni jedhe. قال رسول الله. اللهم صل على محمد وسلم، نعم. اذا صلى احدكم. إذا صلى، yeroo salaate، أحدكم، tokkoon keessanii. الجمعه. Jum'aa yeroo salaate. فليصلي بعدها. فليصل، haa salaatu، بعدها، eega jum'aa irraa ba'e. اربعا. Afur salaata yoo masgida salaata. رواه مسلم. Muslimtu odeesse. وعن ابن عمر رضي الله عنهما. Rabbi isaan lameen irraa haa jaalatu. أن النبي. اللهم صل على محمد وسلم، نعم. كان لا يصلي. كان، ni ta'e، لا يصلي، kan salaanne ta'e. كان لا يصلي بعد الجمعة. Eega jum'aati kan salaanne ta'e. حتى ينصرف. Hamma gara galutti. فيصلي ركعتين في بيته. Mana isaatti salaata. Atillee jum'aa salaattee ofirraa mana yoo galte sunnaa lamaan salaata jechuudha, afur. فيصلي ركعتين. Rak'a lama salaata فيصلي ركعتين في بيته. Mana isaatti salaataa jee rak'a lama. رواه مسلم. Muslimtu odeesse. باب الاستحباب. باب الاستحباب، baaba kana baaba jaalatamaa ta'utti dubbanna. جعل النوافل. باب الاستحباب جعل النوافل جعل. جعل، godhuun، النوافل، sunnoowwan، في البيت jedhe. في البيت. Sunnoowwan mana godhuun jaalatamtu, sunnaa mana salaatuun، للرجال. سواء راتبة. سواء أول ما كنت راتبة تواجب جل ديمتو تاتو سنة واجب جل ديمتو جرامي. نعم. وغيرها تبراتاتو. والأمر بالتحويل أججو تدبنا بالتحويل ججيرون ججيرة للنافلة سنة أفجج من موضع الفريضة بكا درقم اتصالاتا أو فصل بينهما بكلام جد واجباتي في جدو سنة سن يوكنا دبتون غرغر باسو واجب صلاة استغفر الله استغفر الله استغفر الله يوكنا دبتون غرغر باسو. باب الاستحباب. باب الاستحباب باب كان جالتا ما توتي دبنا جي. جعل النوافل سنة وان قدو جيتشو مال في البيت منت سنة من الصلاة سواء راتبة وغيرها ولما قطع جد راتبة جتشون تدرك أمولي جل ديمتو في وغير خبرالي دوها هاتاتو ليلي هاتاتو كأدى هاتاتو جتشو. والأمر بالتحويل النافلة ججيرو تدبنا جد سنة بكا ججيرت حوالا بيتني حوالا مالي محمد أمريكا كان يسي فراتون سن حوالا ججيرو بكا والججيرو آية من موضع الفريضة بيبيت مواس حوالات أسيب برتي آية من موضع الفريضة بكا دركمة صلاتني أو فصل بينهما جدو واجبات سنة دباسو جد مالين بكلام دبتون. وعن زيد بن ثابت رضي الله عنه أي رب سر جالته أن النبي اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد صلوا أيها الناس صلوا صلاة أيها الناس يا المنما في بيوتكم منين كيسني صلاة جد مال مالي akka jennaan dirqamaan illee galatinaa qofa sun amma mana keessanii salaataa hojii tana fudhatee yoo beektan hadiisni tan dhagee bas mana salaataa nuun jan jedhee baa beekta gariin. Hin dhoowwinaan ni beekta. Yaa ayyuhan naas mana salaataa jedhe. فإن أفضل الصلاة irra caalaan salaataa لا موت رقبتي كم صلاة المرء في بيته صلاة dhiirtichaa mana keessatti tana fudhatee walitti namni maal ta'a? كل حديثني نون جدي رامي. نعم. إلا مكتوبة يو تنقم لال درك أما مالي درك أمن توجيه أما فكيا نمت قرآن ويل للمصلين ورا صلاة يدي سبت توجيه كنو قرآن كزين جدو زينجا. متفق عليه. بخاري مسلم توديس. وعن ابن عمر رضي الله عنهما أي أن النبي اللهم صل على محمد وسلم. نعم. أن النبي إرجم ربي النبي إرجم ربي إرى قال نجد اجعلوا من صلاتكم اجعلوا قدا من صلاتكم صلاتك إرى اجعلوا من صلاتكم في بيوتكم منين كيسن الرا غدا من اللي نياتا قبا بيكا قلبا قب اكما قامني نما قلبا قب سرا وافد جچو منين كيسن الرا ولا تتخذوها منين سنين غدينا جي رسول الله عليه الصلاه والسلام قبورا قبرو ون غدينا قبر صلاه manni ittiin salaanne mana qabrii jechu akka qabrii ta'e jechu sunnaatti baa sunnaa manuma irra buufataa dhufte. متفق عليه. بخاري مسلم توديس. وعن جابر رضي الله عنه قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. ارجم ربي نجد إذا قضى أحدكم صلاته Ammoo qabriin gootu yoo si tare riskii margattaa mannillee sirraa qabaa beekta ka biraa salaata yoo fakkeenyaaf ka galte ishaayii hoo magariibii hoo kanaaf ka boodaa inuma dhaqqabda yoo guyyaa jum'aa hoo galtee lamaan ta'e salaatta jechuudha. Ka halkaniillee leeylii achi dhaabatta jechuudha. Ajaa'iba guute. Kaan saffii duraa dhaqqabatuuf amma karaa jahatti yoo sa'aa jaha dhattee hin dhaqqabattu sa'aa 5 gizee hulaa banan san balbala bira dhaabatte malee sanii tun taane salaattee fakaa zuuriin boodaallee galte ka booda booda kan naam. إذا قضى أحدكم yeroo qadaa raawwate yaadukum tokkoon keessanii صلاته في مسجده salaata fi masjida isaa keessatti فليجعل لبيته فليجعل لبيتي من إساتي في اللي هاقودو من اللي هكا سرها قبا نصيبا قودة هاقودو جد هندقتين قودة من كيتي اللي نصيبا من صلاته نصيبا قودة هاقودو من صلاة سارة فإن الله جاعل فإن الله جاعل قودة داجد في بيته في بيته من إساء كيست من صلاته خيرا صلاة خيري قد إيه في جد أتي خيري كان إران قبابتين خيري قد إيه في جد صلاة سارة رواه مسلم تو ديس. وعن عمر بن قطاء وعن عمر بن قطاء عطاء عمر بن عطاء الراسي وديساجي ربي سرها جالته النافع ابن جبير أي أرسله إلى سائب أرسله إيسا إرجع إلى سائب غير سائب إيسا إرجع جد إيه غير سائب إرجع ابن أخت نمر إلما أخت نمر إلما أبوليت نمري يسأله عن شيء يسأله أكا عن شيء وهي وإرى أكا غافتو فيه رواه منه معاوية كمعاوية إسأل أوديس رآه كيس أرجه منه معاوية منه إسأل معاويان في الصلاة وهي صلاة كيس كيس أرجه فقال نجد نعم صليت معه نعم إيه ني صلاة سولين جدي معاوية ولين ني صلاة الجمعة جمعة ني صلاة في المقصورة قلا كيست يوكان غوجو قلا كيست صلاة جرا إيه يو بك جمعة نعم فلما سلم الإمام وجتم إمام سلامته قمت في مقامي قمت ننابت جدي في مقامي بكر أبنا كي يكيس فصليت قل ما جدي بكمة سلامتي قل جدي فصليت نصلاتي جدي فلما دخل ويتمسين جدي أرسل إلي أرسلني إرجع إلي جمكيت فقال نجد لا تعد لما فعلت لا تعد تندبين وان دلد سنة تندبيني نانجر إذا صليت الجمعة يو جمعة صلاة فلا تصلها ولتي ما تسني جد أكما ما صلاة قل جدت الله أكبر إن جديني انتهت شريان روكي حتى تتكلم هم دبتت يوكنا دبت أو تخرج يوكنا قاتشباتت بكا ججرتت أكا جمعة صلاة قل كني الله أكبر إن جدت. فإن رسول الله اللهم صل على محمد وسلم. فإن رسول الله كما ربي أمرنا بذلك. أمرنا نوجه بذلك سنت وجج. ألا نوصل صلاة. ألا نوصل نتمتسو ربو صلاة صلاة تمتسو ربو وجج. بصلاة. صلاة. حتى نتكلم. حاجة دبنت دبتوكم. يو السلام بابنك استغفر الله يوكي جنة يوكي نمومان دبنا يوكي بكاج جيران. نعم. أو نخرج. يوكي أقبانوتي. رواه مسلم. مسلم توديس. تنافو ديكو جدا دبتو. دبتو قبض. أجمع كاتي إيجا السلام عليكم السلام عليكم جتو الكاتي الله أكبر جد. نعم. باب الحث. باب الحث باب كاسو تدبنا جي. باب الحث. باب الحث بابا كان كاس بابا كاسو تدبنا. على صلاة الوتر. على صلاة الوتر صلاة قرا. صلاة قرا جتو وتر هل كان صلاة وتر أوتروا يا أهل القرآن إن الله وتر يحب الوتر. يحب الوتر. وبيان إبسوا اللي تدبنا جي. أنه سنة مؤكدة. ليه وتري صلاة كن سنة ججبة. إيجا صلاة دركما تجعلان سنة كم؟ ليل. إيجا صومنا دركما تيو. شهر الله المحرم. إيجا آية. وبيان وقته. وبيان وقته. يرو يسيل إبسو تدبنا يرو وتري صلاة يرو كم؟ عن علي رضي الله عنه قال. قال نجد. الوتر. وترين قريكون صلاة وتريكوني. ليس بحتم. ليس بحتم. ليس انتاني بحتم. دركما انتاني جد. دركما ميت. واجبا ميت. كصلاة المكتوبة. أكا صلاة لي دركما أكا ظهري أكا عصر أكا مغرب أكا عشاء أكا صبي كان دركما أكا سيتي متي. ولكن سن رسول الله. اللهم صل على محمد وسلم. ولكن سن رسول الله إركما ربي أمو سنة قرأ. قال. قال نجد. إن الله وتر. إن الله الله وتر ربي قرأ. مقاسة قلتمي سقل قرأ. يحب الوتر. توكيش ربين يحب الوتر قرا جالتا جد. ربين توكو قرا إننو قرا جالتا. فأوتروا. فأوتروا قرا قدا. يا أهل القرآن. يا ورا قرآن يا حافظ زنجت يا ورا قرآن. أقوم في دينا صلاة أمو الرجال قرآن نابتني مي. أقوم قبض سنين قرآن اللي ولا قرآن أجي أنتوا أقوم كيف؟ إيه؟ وما ركون كم؟ أكن وبني واحد إيرا هجت داول يو قرآن وما لين كم؟ أكن وباكات أكن وقرأ صلاة. أما إني وتر النفاس جرمو صلاة سن. صلاة الليل. صلاة الليل مالي صلاة الليل تو كجام مالي. إيه صلاة كيسن كاركني كارجو أجدمي يا ور حافظ دوا ور قرآنا. رواه أبو داود. كمين هدار ري. 12 صلاة 14 صلاة 20 صلاة ونت كارجوتون إيه إسان كارجو أنجز صلاة الليل كزين. نعم. رواه أبو داود والترمذي. آية والترمذي ترمذين ليه. وقال حديث حسن. حسن جد حديثني. وناشة رضي الله عنها قالت. قالت نجت. من كل الليل. من كل. شوفوا ما رايجت من كل الليل. شوفوا مال كنير رايجت عشان. من كل الليل. شوفوا مال كنير را. قد أوتر رسول الله. اللهم صل على محمد وسلم. شوفوا ما هالكنير را وتري قد جت رسولي مالي جلقب هالكنير لي جدو هالكنير لي بودي هالكنير لي. من أول الليل. دور هالكنير لي كرا قد. دور الليل صلاة قال الليل وتري صلاة رفوض دندت. ومن أوسطه. هل كان ساجات اللي كاته وتري صلاة دندت. ومن آخره. Sa'a 10tti illee suhuuraa san illee salaatuu dandeetta. وانتهى وتره. وانتهى نراوتا وترين إسا قريسا. إلى السحر. تسحروا يرو إراباسا يرو يلقوسا نمتاي. متفق عليه. بخاري مسلم توديس. وعن ابن عمر رضي الله عنهما. رب سلمين راجالته. عن النبي. اللهم صل على محمد وسلم. أرجم ربي. قال نجد. اجعلوا آخر صلاتكم. اجعلوا قدا آخر صلاتكم بود صلاة كيسني وترا. بالليل وترا. خالكني قرا قدا جرا كسب بكما. بود هكا صلاة بود إسا وتري غوتا يجو تكان غوتي سدي غوتي شنين غوتي. متفق عليه. بخاري مسلم توديس. وعن أبي سعيد الخدري رضي الله عنه. ربي سعيد راجالته. أن النبي. اللهم صل على محمد وسلم. أن النبي يرجم ربي. قال نجده. أوتروا. وتري غدا قرا غدا. قبل أن تصبحوا. أصو غنمت سينين وتري غدا جد. أصو لفتسني بريته سبي يرون سبي سنتين. رواه مسلم. مسلم توديس. وناشة رضي الله عنها. رب سر رجالته. أن النبي. اللهم صل على محمد وسلم. نعم. كان يصلي صلاته. كان يصلي صلاته صلاة إساء. بالليل. صلاة الكني. وهي معترضة. آل سي لبا چيستو تاتن غرا قبلة كان لبا سا چيفتي رسول الله صلى الله عليه وسلم. معترضة جچو كان جنازة كان لبا قبلة دور جرتي جچو. نعم. وهي معترضة بين يديه. فول دور إسا لبا غلطه چيفتي سين ميلا فكنطوطا أكن صلاة رسول الله سي. فإذا بقي الوتر. يرو قر ديات وترين سدين إسا هفت ديات. كي أتلي وسامات جران. أيقظها. إسي دم مساجد. أو يا كساد أبت أبلو دندت تيري. فأوترت. قرأ قوتسين لكسيت. وإن رسول أنت رسول. ما ودن ديتي دلان رينو تاو برا همتو يا دنجنة تو صحابة تركته. إسي أمو سدينو مولين صلاة سبح اسمها في قل يا أيها الكافرون قل هو الله أحد. إسي أما لما سنهفت أشركاس. سدين هفت. نعم إسي أشركاس. أكاسي كافر وتقطي تنتي مالا لما سنة ديسان جرن. رواه مسلم. مسلم تو ديسجد. إسي أكاسي بددت ولمان إبادة دلقتنا وولي كوكوجتنا. نعم. وفي رواية له. رواية صافتها تكيست. فإذا بقي الوتر. يرو وترين في. قال نجد. حديث حسن صحيح. قام جد. قومي كي جدان. إيه كجد قومي كي وتر صلاة يا عائشة يا عائشة. فإذا بقي الوتر والله ليه. قال حديث حسن صحيح. إيه قال نجد أكس قومي صلاة. كان تفسير. كان تفسير. إيه نعم. آية قومي كي صلاة عائشة. نعم. وعن ابن عمر رضي الله عنهما. رب سلمين الرجالة. أن النبي. اللهم صل على محمد وسلم. أن النبي يرجم ربي. قال نجد. بادروا. عريفت داجد. دفا عريفت دا. بادروا الصبح بالوتر. أصو صبين سين دفا وتر صلاة. صبي عريفت داجد صبين سين كان وتر صلاة. رواه أبو داود والترمذي وقال حديث حسن صحيح. حسن جد. وعن جابر رضي الله عنه قال نجد. قال رسول الله اللهم صل على محمد وسلم. ارجم ربي نجد. من خاف نمني صداته. ألا يقوم. dhaabbatuu dhabuu an halkan dhaabbadhe nama hirriba jaalatu jiraame olilleen jenne. Allaa akkuma dhaabbatuu dhabuu namni sodaate halkan ka'ee hin danda'u. من آخر الليل. Booddee halkanii silaa sa'a 8ffaa 9ffaa namni ka'uu sodaate hin ka'uu jedhee sodaate. فليوتر أوله. Duruma witirii haa godhatee ofirraa yeruma ishaa isaniin booda haa witirii godhatee rafuu jedhe. Ofirraa salaatee haa rafuu. ومن طمع. Namni kajeelu ammoo gariin dhiira kan muratu jira beekin ka'a jedhee ofi amanu jira. Namni kajeelu jedhe. ومن طمع أن يقوم. Dhaabbatuu namni kajeelu. ومن طمع أن يقوم آخره. Halkan isaaniin dhaabbadhaa namni kajeelu ka'ee. فليوتر آخر الليل. Haa qara godhuu jedhe aakhira leeyli booddee halkanii santu caala. Namni kajeelu ta'e ka kajeelu. فإن صلاة آخر الليل. فإن صلاة آخر الليل سلاني بودي الكني. مشهودة. مشهودة ملكان رفا مودا جچون ملكة رفا وسن أكا جايبا. وذلك أفضل. سنتو چالا جد. أتياف كيسومان ججبتون سي دفت عبادات تلچو فيتا مالي. رسولي نغاف جبريل ترفا كمتا أكا جايبا خيري كان عريفت. رواه مسلم وبالله التوفيق. حقا كنا موكنا ما كيسكا ربي. آية نمني.